السلام ورحمة الله. خصنا نبريزونتيوها لك هي قبل. هذه سي هالة بوكساني. هذه بون بليزيور فوا شامبيون دالجيري، اللي تي كاليفي لي جوز اولمبيك دي جون، سي جونيور. كاليفي ديجا. سي ديجا اون بارتيسيباسيون اولمبيك اون جونيور. ان شاء الله نزيدو نشوفوها اون سينيور. دونك راها اون سينيور، دونك ان شاء الله نزيدو نشوفوها. بارتيسيبات في الشامبيون دي موند، شامبيون دافريك. المهم لا بليزيور تيتر. الله يبارك. يعني لا بريزونطاسيون ديال الزفلات. الله يبارك. الله يبارك. الله يبارك. الله يبارك. كانت عندنا اون ايتي شونسو عرفنا البادمينتون صافي كوميم واحد اون اني ادمي ا دو زون دونك عرفناها في بلعباس ليكيب دو يا اون ايكيب جو بونس ا بلعباس ديرنا في فيستيفال ولوكازيون جات لوكازيون وين نشكروك على على لو بريزون شارج تاع لو بيرو فيدرال تم في بلعباس دونك متشرفين بكم جميعا وحنا شرف لينا اللي تلاقيناكم اليوم شرف كبير طبعا لاننا من بين الاوائل في الجزائر اللي رانا نعرفوا البادمينتون دونك اون اسبير كو يتعرف رابيدمون دونك اون اسبير كو انتوما جو سي با انا باسكو اون كوني با لي افونتاج دو سو سبور دونك سي ان سبور جو بونس كيل اي ان بو ديفيرون على التنس ان بو ديفيرون على الباسكتبول ان بو هان دونك Quels sont les avantages? C'est un sport voilà. très complet, hein, docteur. Voilà, quels sont les avantages? Il faut les avantages, quelles sont les possibilités pour qu'ils soient pratiqués par beaucoup d'Algériens. Donc, il faut que nous devions Inch'Allah. Donc, je me présente, je suis docteur Ahmadi Abdelhakim. Barakallahu fik. Donc moi j'active en producteur de médicaments à Sidi Belabbès. Nous avons une société qui s'appelle ISA. Nous sommes fabricants de médicaments à Sidi Belabbès depuis plus de 10 ans. Et le majet le corona, je vais essayer d'aller rapidement. Le majet le coronavirus hadi, la maladie hadi. Donc hna taslubina parce qu'en actuellement on a deux produits l'instamlouham pour la prévention contre le coronavirus. Le premier produit, c'est le gel alcoolique. Le deuxième produit qui est physique, qui n'est pas chimique, qui est la bavette. Ou bien, had la bavette. Wabitali, hna jaouna kanou taslubina, parce qu'il y a une pénurie de médicaments au début, en mois de mars. Le mat taslubina, donc hna on a fabriqué un produit spécialement pour le coronavirus. Le produit Hada, il est à base de chlorhexidine. Le produit, vous allez trouver sur le flacon le nom du produit, c'est la chlorhexidine. La chlorhexidine Hadi, c'est pour cela que j'ai la spécialité Chouya. Donc, la chlorhexidine, c'est un antiseptique majeur, parce qu'il y a les antiseptiques majeurs, les antiseptiques secondaires, ou qu'il y a les faux antiseptiques. Il y a des produits qui ne sont pas antiseptiques, ou alors pour eux antiseptiques. Donc, la chlorhexidine, c'est un antiseptique majeur. Cet antiseptique majeur, en Europe, en Amérique, en Canada, il est utilisé comme la bétadine. Sûrement, vous savez la bétadine. La bétadine, tu l'utilises dans le badigeonnage du champ opératoire, avant de faire l'opération. Également, la chlorhexidine alcoolique, à 0,5%, tu utilises le badigeonnage du champ opératoire, la petite chirurgie. Donc, je te dis que l'important de la chlorhexidine. Donc, cette chlorhexidine, nous avons pris ce produit parce qu'elle tue le virus corona. Et nous avons pris en solution aqueuse. Je veux dire que nous l'alcool, qui est zéro alcool dans ce produit. Donc, pour qu'il y ait un utilisation. La chlorhexidine, درناها احنا 0,12% باسكو il y a des études qui prouvent que la chlorhexidine elle est virucide au niveau de la bouche حبي يقول تقتل لي فيروس في الفم هذا البرودوي هذا je vais essayer معليش je vais essayer d'utiliser
دي قدامكم هنايا باش تعرفوا لوتيليزاسيون اكزاكت نتاع البرودوي هذا. دونك البرودوي هذا نستعملوه في اليدين كيما لو جيل هيدرو الكوليك، مي هنا سي ليكيد سي با جيل، دونك سي اون سوليوشن اكوز مائيه وليست كحوليه، فيها صفر الكول. دونك نستعملو في اليدين، فوالا تقدر تستعمل معايا في اليدين، فوالا. دونك لما نستعملو في اليدين ديجا من بعد رايحين تحسوا بلي يديكم رطابو، و ميم ينحيو لي جرسور باسكو الكول يل بو كوزي دي جرسور، دونك ينشف اليدين واليدين يتفتحوا. دونك هذا او كونترار يل تريت، نستعملوه في الوجه كما راكم تشوفوا. دونك اون بو امبيبي لو فيزاج، دونك لا سيت ان انتيسيبتيك كون بو يوتيليزي في لو فيزاج. ايغالمون اون بو لوتيليزي في لي زيو، دونك كوم لو فيروس باس بار لي زيو بار لي نارين، دونك اون بو لوتيليزي كاريمون في لي زيو، كاريمون اون مي دي غوت هنايا. هذه لما نكونوا في مكان اللي فيه خطوره، اللي فيه كونتاميناسيون او ريسك دافوار داتر كونتاميني بار لو فيروس، دونك اون يوتيليز ايغالمون في لي نارين. دونك تنبيبي دخل لي نارين، دونك ميم دخل بروفونديمون او نيفو دي نارين. من بعد اون لوتيليز اون بان دبوش، دونك اون لوتيليز اون بان دبوش كاريمون، مضمضه ثم غرغره. هذه المضمضه هذه ماذا بينا تطول مده حوالي 60 ثانيه يعني دقيقه. علاش؟ باسكو شاك انتيسيبتيك عنده ان طون داكسيون. Le temps d'action d'antiseptique contre les microbes, contre le virus ou là contre les bactéries, généralement c'est entre 15 et 20 secondes. Donc le donc on a triplé le temps d'action et là on est plus ou moins sûr qu'on a de l'efficacité du produit au niveau de la bouche et au niveau de la gorge. Donc on a le virus corona, il faut la gorge. Donc là on va faire une vraie barrière contre le virus corona, باش ما يدخلش للاحشاء، ما يدخلش لي بومون، ما يدخلش التوب ديجستيف. Maintenant, il y a un avantage très important تاع هذا البرودوي هذا. C'est quoi l'avantage? L'avantage c'est que la chlorhexidine عندها une rémanence. La rémanence حب يقول استمرارية الفعالية. Donc هذا البرودوي هذا حنا on a jugé d'annoncer une rémanence de 4 heures de temps. Donc لما تستعملوا هذا البرودوي عندكم حماية مدة 4 ساعات، 4 ساعات محميين في اليدين، في الاماكن اللي يمسها هذا البرودوي هذا، ما في الفم عندكم حمايه مده 4 ساعات. دونك يا اون ريمانونس بوندون 4 اور دو طون. دونك سي تان برودوي كي بوتيتر اوتيل بور لا لوت ولا بور بريفنير هاد لا مالادي هادي اللي راها تدور في العالم باسره. وان شاء الله هذا البرودوي هذا ينفعنا جميعا. هي ايغالمون ان افونتاج سي ليفي كوميلاتيف، دونك عنده ثاني كذلك لما تستعمل البرودوي وبعد ساعات عاود تستعمل برودوي يا ان افي كوميلاتيف. دونك لا كونسونطراسيون يفا يافوار اون كونسونطراسيون ولا وي اون كونسونطراسيون بلوس ا شاك فوا يا ان راجو دو ان كومول دو كونسونطراسيون. فوالا دونك سي ان برودوي كي بو اتر فريمون اوتيل في هاد المرحله هادي واللي نقدروا نستعملوه واللي مع لوتيليزاسيون دو لا بافيت بيان سور. دونك تكون حمايه كيميائيه شيميك وحمايه فيزيك افيك سيت بافيت لا، تكون حمايه احسن. وان شاء الله ربي يسترنا جميعا من هذه الامراض وهذه الاوبئه. وشكرا على المتابعه.